سلام تعنا هبلي فتوى تخاتلتي مدب سابوين تايم لمون كم تلمود نزعل الزحر نايم حصرتن وانا ونزول نايم زيناتات حزنا لكم مزينا لنا نمكت لكم نعدم فلما عند نتاتهم نابوهم كنبل أبي كتما علامات كبير ناي تخسلو ود كم زنبرة تجاريجهم بزعب عزيز بس حنا سبر زينا لو بزرزر نابوهم كنبصحينا بريزيدنت كل الأمحرة نعمل كقدر دبي كم زأتو تجليسهم بزعب زون بسفحونا وخم نبصح حبريتك لويهم أبي كبابي قبون ولديان كبير زتبع لكويناتي سالت كم زلو تحبيرهم منجستي إثيوبيون حيلتاتو نبت خبابي ووافر كم زلو تسمع لهم بزرزر نابوهم كنبصحينا كابك جزياو مفتحي زلاقة قمي أير كابن قبل قدمي منستر دكتور أبي أحمد أبي كل الأمحرة زسالت وزلو أوبريشن كم زلو أفليتو منجست إيرترا منجست إثيوبيا عب كل الأمحرة زقبرو زلو وتهدرو من قصعسم عربية عب كدميت فرس قاع عبد حريت قبل هزباويان حرنا تغري إن كيت أفأز قبر زلو أوبريشن تقبلنت كم زي بلو قليت لهم بزعب عزيز بس حنا زينا لو بزرزرنا بخم كنا بصحينا فتوات تقاتلتنا زيو من كالو تنزكات تعلتا ومدلونا اسقع في الصامت أنيخم كتكتاتلون لايك كومنت شير سبسكرايب مقواركم كيت زنقعو ببزر لكم موسنا يصان حيت كبرلنا أبي كتما علامات كابت مال الجميرو كبيتنا يتخص دمسي يسمع كم زنبرة تجريسهم لو ما عندي كابتا ختما زوج زلوا حبريتها كم زملا خطوم أبتا ختما زنك ساقسو عتقات أنصار سراويت مثل خال إثيوبيا بزفنا ومتقعتي نساعات الزلقة ناي تخص لوت كم زنبرة تجريسهم سراويت مثل خال إثيوبيا بزوصلوا ناي صار متقعتون حمشتا أبلات كابتم عتقات أبتحت قيدك أتو كم زخالة تحبيروا لهم قلف الفلات كم زحبروهم أتوم عتقات الرايا ما بزبل شم زنك ساسم خانم زتحبر انت خون بخالق حبريتخا اب كبابتات قبون كالوت كبابتات امحرا زنق ساسم وجل فانو كخونو كم زخول حبيرلهم يهون بر سراويت مكل خال إثيوبيا بزوسدو سغمتي مولو كم زترغاغ تحبيرلهم ازي كم ديلون دهالو تمالي ناب كتما علاماتم بسلسته تسحابت ز عينتن تشكركرتي بركز بولو ابلات سراويت مكل خال تግራይ نابتا ختما اتم كم زنبرو زتحبر انت خون مس ابلات سراويت مكل خال إثيوبيا نساعات دحرز غبرو مزررام داغم نتا ختما لايقوم كم زوصو كابتا ختما استسمع حبريتا املاخيتلهم ختما لمتا ابز حز وان ابتحت قصصر فيدرال بوليسن سراويت مكلخال إثيوبيا كم تركب فلفلات املاخيتهم يوم كاب جزياو مفتحين زلاق طقمي أير كابن قبل قدمي منستر دكتور أبي أحمد أبي كل الأمحرة زقبرو زلو أوبريشن كقصللو مخانو أفليتو أتيك قدمي منستر أبي وانا وقودا أدهبو عبد الصحف وصفح زبالة صحوف أبي كل الأمحرة زقبر زلو من قصقاس كقصل مخانو أفليتو لهم أبي تخلل بركز زبالة أكالات سلامة وصل في قبرو مهلهم زحبر اتقدمي منستر كيف لتو أبي سلامة وصل في زتصاتفو زلو أكالات نخفولتو كنام هرومينا هذا خوينو جن حقنا متحز جبر زلوا من قصقاس حقنا مخبار سقوم تكن وصلنا كبر تقدم منستر جالس لهم أكل لهم حرا أبز وانزي بكل أنفت كبحال بزخل درجة كبير خينات يسالت كم زلوا زحبر انت خون أبستفلالي كتمات الدماء سلام وصل في أنصار فيدرال منجستين دات سالت يركم أبجل كباب تدمام كنصلا قبل على سبب سلطان بلصقنا أمحرا يفصم كم زلوا دات حبر يركم ناس سعبو اتهم قدامي منستر عبد الزرق هو صحف أكل الأمحرة زقبر زلهم من قصقاس تقبلنا تيبلون حقنا نخبار دما سراويتنا بموفر تكبروا من قصقاس جميرنا لنا قبل قليس لهم أب كله كل لا تزركبوا في حيل كفرسوا مخانم زقلس اتقدم منستر أبك تتاو تكالات فيدرال كاتو مخانم قليس لهم أبال السراويت مكل خالقنا أبال فيدرال بوليس كقانون زي دلو أكلات اندحر تحلم دما منجست إثيوبيا أقول جنزب كومن ناب سيفيل هيوتهم كملاسو كم زفاد لما فليت لهم أبز وصع زقبر من قصقاس جن تقبلنا كم زي بليو اتقدم منستر أبز تقوع صحف تحبران قلولاو كل الأمحرة نابز حيالو كيناته كم زي تسقاقرة تقليص كابي كبابك أبو جميرو اسكعول دياب زركب كبابي بأربعة أنفت السراويت من كل خالي إثيوبيا نحيل تاتا أمحرة بمخباب بخبير برت زيت حق زمتقعتي يفن ولم كم زولو تقليص أب كتماتات علامات أنكور من زي صنحو أبلات فولي حيل كل الأمحرة نقول جلفانو أبز حلفو كل التامعالتات اتقوم كفتحو بحيل تات سراويت من كل خالي إثيوبيا انت قدرو ناب برخاتات السمين ولو زي توافرو انت خونو
ካብዚ ብተወሳኺ ኣብ ሰሜን ወሎ ዝርከቡ ምልሻታትን ፋኖታትን ምዞም ኣባላት ተዋዲዶም ናይ ፀረ መጥቃዕቲ ስጉምቲ ኣብ ልዕሊ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ንምውሳድ ዋላ እኳ እንተፈተኑ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ብዓፋር ተወሳኺ ሓይሊ ብምውሳኽ ብኸበርቲ ብረት ዝተሓገዘ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ሓይልታት ኣምሓራ ይፍኑ ከም ዘሎ ተገሊጹሎም በዚ ዝተደናገጹ ኣባላት ጉጅለ ፋኖን ፍሉይ ሓይሊ ኣምሓራ ውሕዳት ዘይበሃሉ ቁጥሮም ንሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ዕጥቆም እንዳረከቡ ኢዶም ይህቡ ከም ዘለው ተገሊጹሎም መንግስቲ ኢትዮጵያ ኣብ ክልል ኣምሓራ ዝገብሮ ዘሎ መጥቃዕቲ ዝቀጸለ እንትኸውን ብኣሽሓ ዝቁጸሩ ኣባላት ጉጅለ ፋኖን ፍሉይ ሓይሊ ክልል ኣምሓራ ጥቆም ክፈትሑን ናብ ዝተዳለወሎም ካምፕ ከኣትው ይገብር ከም ዘሎ ተሓቢሩሎም እዚ ከምዚሉ እንዳኸለወ ሎማዓንቲ ካብ ከተማ ባህር ዳር ዝተሰምዐ ዜና ከም ዘመላኽቱም ሓደ ስሙ እስከ ሕዚ ዘይተጸርሐ ላዕለዋይ ሰበስልጣን ብልጽግና ኣምሓራ ብሓይልታት ጉጅለ ፋኖ ከም ዝተቐንጸለ ተሰሚዑሎም እቲ ንግዚኡ ሽሙ ክፍለጥ ዘይከኣለ ላዕለዋይ ሰበስልጣን ብልጽግና ኣምሓራ ኣብ ከተማ ባህር ዳር ብተሽከርካሪ ኣቢሉ ኣብ ዝንቀሳቐሰሉ እዋን ብኣባላት ጉጅለ ፋኖ መጥቃዕቲ ከም ዝተፈነወ ዝተገለጸ ኣካላት ጸጥታ ከተማ ባህር ዳር ብቁልጡፍ ኣብቲ መጥቃዕቲ ዝተፈነወ ከባቢ ዋላ እኳ እንተበጽሑ እቶም መጥቃዕቲ ዝፈነው ኣባላት ጉጅለ ፋኖ ካብቲ ከባቢ ሙሉእ ንሙሉእ ለቂቖም ከም ዝኸዱ ተሓቢሩሎም ነዚ ስዒቡ ኣብ ከተማ ባህር ዳር ከቢድ ወጥሪ ነጊሱ ከም ዝርከብ ተሓቢሩሎም ካብ ስርሖም ብፍቃዶም ክለቁ ናይ መልቀቅ ደብዳቤ ከም ዘእተው እንዳተነገረሎም ዝጸንሑም ፕሬዝደንት ክልል ኣምሓራ ዝኾኑ ዶክተር ይልቃል ከፋለ ኣብ እዋናዊ ጉዳይ ኣድሂቦም ስፍሕ ዝበለ መግለጺ ሂቦም ንሶም ኣብ ዘመሓድርዎ ክልል ኣምሓራ ዝረአ ዘሎ ናይ ጸጥታ ጸገም ግቡእ ከም ዘይኾነ ዝገለጹ እቶም ፕሬዝደንት ኣብ መላእ እቲ ሃገር ኣብ ትሕቲ ምሕደራ ክልላት ዝርከቡ ፍሉይ ሓይሊ ፈሪሶም ኣብ ናይ ጸጥታ ትካላት ፌደራል ክካተቱ ዝግበር ዘሎ ምንቅስቓስ ኩላና ተስማዕሚዕና ናብ ስራሕ ዝኣትናሉ ብምዃኑ እቲ ብሃገር ለኸ ዝተበጽሐ ስምምዕነት ኣብ ክልል ኣምሓራ ጥራሕ ዝፍጸም ዘሎ ኣምሲልካ ዝግበር ዘሎ ምንቅስቓሳት ተቐባልነት ከም ዘይብሉ ብምሕባር ኣብዚ ፀረ ሰላም ተግባራት ተዋፊሮም ዝርከቡ ኣካላት ካብ ተግባሮም ተቆጢቦም ምስ መንግስቲ ሰላማዊ መንገዲ ተጠቒሞም ክዘራረቡ ከም ዝኽእሉ ገሊጹሎም እቲ ፍሉይ ሓይሊ ክፈርስን ኣብ ትካላት ጸጥታ ፌደራል ክካተት ዝግበር ዘሎ ምንቅስቓስ ተቐቢሎም ብርክት ዝበሉ ኣባላት ፍሉይ ሓይሊ ክልል ኣምሓራ ኣብ ካምፔን ውሳነ ይጽበዩ ከም ዘሎ ሓቢሩሎም ዝተወሰኑ ኣካላት ግን ነቲ ውሳነ ከይተቐበሉ ናብ በረኻ ብምእታው ኣንጻር ፌደራል መንግስቲ ዝገብርዎ ዘሎ ምንቅስቓስ ተቐባልነት ብዘይ ምህላው ናብ ሰላማዊ መንገዲ ክምለሱ ጸዊዕሎም ብኽልተ ገመድ ክሳዶም ተሓኒቆም ዝርከቡ ፕሬዝደንት እቲ ክልል ዝኾኑ ዶክተር ይልቃል ከፋለ ናይ መልቀቅ ደብዳቤ እትዮም ከም ዝነበሩ ተገሊጹሎም ይኹን እምበር ፌደራል መንግስቲ ብዝገበሮ ጸቕቲ ሓሳቦም ከይሰመረ ከም ዝቀረየ ተሓቢሩሎም ዶክተር ይልቃል ከፋለ ኣብ ክልል ኣምሓራ ኣብ ዝተሳለጠ ኩናት ኣብቲ ክልል ዝበጽሐ ጉዳት ኣመልኪቶም ንምዝራብ ምስ ሰበስልጣን ሕብረት ኣውሮፓ ንምምካር ኣብ ቤልጅየም ተረኺቦም ምንባሮም ዝተሓበረ እንትኸውን ንሰበስልጣን ቤልጅየም ናይ ዕቁባ ሕቶ ዋላ እኳ እንተቕረቦም ተቐባልነት ብዘይ ምርካቦም ናብ ዓዶም ክመጹ ከም ዝተገደዱ ድማ ሚስጥራዊ ፍልፍላት እንዳመላኸቱ ይርከቡ ኤርትራ ኣብ ክልል ኣምሓራ ዝግበር ዘሎ ወተሃደራዊ ምንቅስቓስ ዓረብያ ብቅድሚት ፈረስ ብድሕሪት ክብል ገሊጽዎም መንግስቲ ኤርትራ ኣብ ክልል ኣምሓራ ብሰራዊት ምክልኻል ኢትዮጵያን ፌደራል ፖሊስን ዝግበር ዘሎ ዕጥቂ ናይ ምፍታሕ ምንቅስቓስ ተቐባልነት ከም ዘይብሉ ገሊጹሎም ዓረብያ ብቅድሚት ፈረስ ብድሕሪት ክብል እውን ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ እንከይጠፍዕም ኣብ ልዕሊ ሓይልታት ኣምሓራ ዝውሰድ ዘሎ ስጉምቲ ተቐባልነት ከም ዘይብሉ ገሊጹሎም ጉዳይ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ መሊኡ እንከይተቃበጸ ኣብ ልዕሊ ሓይልታት ኣምሓራ ዝውሰድ ዘሎ ስጉምቲ ተቐባልነት ከም ዘይብሉ ዝገለጸ መንግስቲ ኤርትራ መንግስቲ ኢትዮጵያ ኣብዚ ጉዳይ ስኽን ዝበለ ምንቅስቓስ ክገብር ከም ዝግባእ ምኽሪ ሓሳብ ሂቡሎም ይኹን እምበር እዚ ሓሳቡ ብሓይልታት ኣምሓራ እውን ክፍተወሉ ከም ዘይከኣለ ተሓቢሩሎም ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ እንከይጠፍዕም ኣብ ልዕሊ ሓይልታት ኣምሓራ ዝውሰድ ስጉምቲ ተቐባልነት የብሉን ዝበለ መንግስቲ ኤርትራ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ምስ ጠፍዐ ግን ኣብ ልዕሊ ሓይልታት ኣምሓራ ስጉምቲ ክውሰድ ይድግፍ እዩ ማለት ብምዃኑ ብወገን ሓይልታት ኣምሓራ ቁጥዕ ከም ዝወለደ ተገሊጹሎም ቅድሚ ዓመታት ፕሬዝደንት ኤርትራ ዝኾነ ውልቀ መራኺ ኢሳያስ አፈወርቂ ምስ ኣምሓሩ ኣይኮነን ሓቢርካ ምስራሕ ሓቢርካ ምልማል ኣይከኣልን ዝበሎ ሓሳብ ሓይልታት ኣምሓራ ሕዚ ክዝክርዎ ከም ዘገደዶም ብዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያታቶም ኣቢሎም እንዳገለጹ ይርከቡ መንግስቲ ኤርትራ ሕዚ እውን ኣብ ኢትዮጵያ ዝገብሮ ኢዳእታውነት ከቋርጽ ከም ዘይከኣለ ዘመላኽት ሓሳብ ተገይሩ እውን ብብዙሓት ሚድያታት ኢትዮጵያ እንዳተሰራጨወ ይርከብ ኣብ ዝሓለፉ 2 ዓመታት ኣብ ትግራይ ኣብ ዝተሳለጠ ደማዊ ኩናት ብምህንድስና ከም ዝተሳተፈ ዝንገረሉ
ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ቁጠባ ኢትዮጵያ ናብ ዝኸፈ ደረጃ ክወድቁን ዝለዓለ እጃም ከም ዝነበረ ይንገረሉ ሕዝውን ኣብ ፖለቲካ ኢትዮጵያ ኢዶን ዊሑ ዝገብሮ ዘሎ ምንቅስቃስ ብወገን መንግስቲ ኢትዮጵያ ከም ዘይፍተወሉ እንዳተሓበረ ይርከብ